ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتي مدبات فنقل إيري ميديا كما تمسيو نلوم سوني 23 لكاتيت بقدام ما تحسوا مدبات قريبا لكو نمك تالكم بخبري عدم سنة مك تال كبرات تقاطعتي بتي قدام ما نرى قداس زعبامس إن فيلم بقدتا مساقرنا إرترا زيتا تحازا قوينو زعقو زينا كويني زركب منقستي إرترا حدا كابتي ناي قدامنتات هيبو جسر حالو زلا قداي اب إرترا زقاتم حسرة ساعات ملو بملو نمفتحن مغرافنيو اب زي حالف كلتا عمتات منقستي إرترا سالا زقبرو حيال ساعرتاتن زقبرو ناي مليونات وفرتاتن ام مداي ساعات عبيت زلا امزقيبو يركبالو مزي قداي تتعايزلومي كاب هاقرنا إرترا عابين زحقوسن زاتصفو زيناتات تزرقح يركبالو بمسرة زي وچين تزرقحين زركب زلا حبريتا بانك لمعت أفريقيا بعشر شمون تلكاتيت نهاجرنا إيرترا نعمسان شمونتن نتربعة مليون دولار نتعدى ساعات جوعل حدش جنزب مولاك جبر مسمنجس إيرترا تسماميو يركب كنزلايو أبز حبريتا تتغيسو زركب زلا بمسرة زي وجه زركب زلا حبريتا تسني كركبت بارونتو أبز واقاش باركا زركبها عبيت كتماتات تربعتي نايج بروجكتاتن مولان قناين إذا إيرترانا بتحدى ساعات بلا نتا وشتاجر كجاتم زتنحه زتفلالي حسرتات ملو بملو نمفتحو آداوا سبسيبا نابزع بيت بروجكتات إنها تسقاقرت تركب الله نزن كتماتات زوعل تحداسي ممنشو ساعات 34 ميجاوات زمنشيو أبزوبا قشوار كاكهنت إذن ترايزي كونه مسمداي مزرقح ماين تتحيزون معره مزناي تحداس ساعات عبيت بروجكتات كالسلاسليو إذا كان هاقرنا إيرتران نعنا إيرتراويانن عبيت زيناتات ناي جماعتو كويني زركب منقسي إيرترا كنت أغدي مزتغسكوه نساعات إيرترا نزقات محسرتات ملو بملو نمفتحو زتفلالي تعرتات كايد تسانيحنا لون أبداكم حرز هنزلو تحيوي ممنشو ساعات درو أمزام قوتي زركب زلو إذن هايدكم حره ناتزازمه أبزوبا قاشبار كاخا حدا كابتي أب إيرترانا بعبيتو دارقا مستم أب قدام هاي درجازو سرعو تحيوي ممنشو ساعات منقسي إيرترا نامتكال تسقاقيرو يركبالو بمسرة زي زوات زلو زتفلالي زرزراتن ستاتستيكسن إذا زهنة تحيوي ممنشو ساعات بروجكتات نسلسة 260 إيرتراويان زيغاتات مستروت ناي ساعات كفتر مخانيو أبزا حبريتا تتغيسو زركب انكو حقوسنا انكو حقوسوكم كنزا عينت عبيتو بروجكتات أوش تاقر كالسلاسة المخانو نتمنقس إيرترا ننوح وانات حيزو التنحة عبيتو بروجكتات أبايتا زاقرن نابكال نتبا مغيرو زا ساقاقرن كويني زركب بانك لمعات أفريقيا مسزبن منقسن إيرترا زا كايدو زلو متحوار كابقزي نابقزي النعبي زقيد زلو إزقا إيرترا ببوليسر أسوم ركوسا إنا تمرحت أوش تاقر تسلاسلو زلا عبيتو مدبات سلاز التغاطلن زتعزبن إيرترانا نزوهابا كنز عينت مولان باجتن أبتغمي بزي زخوانا يكون متفا كمتوعلو كمسكر سلازخاليو نيرترانا كمز عينت ربحان حالفاتاتن غير لا زركب إذا أبزوا قاش واركا جهنت تحيوي ممنشو ساعات أب حصر توانات تزازيمو نهزبن عيد زبان كبابتاتن مستر هد كفتر بتسفا كنت بينا كبرات تقاطعتي نابتي كالاي نوريا قداس زعبامس نسجر أبز زحلف كنيات إيرترا مبتاح مسكور بريزيدنت إيساياس أفوركن منيستر قدات وتا إيرترا أطو عثمان صالحن كتاو زتن ركباتن زكاده مكتل منيستر قدات وتا ناي سعود عرب لومي ناب أديس أباب مغنع مس منيستر قدات وتا إثيوبيا كتاو زتن ركباتن دحر مكيال مسا بومبر حبرت أفريكاون ركبات كم زكاده كاب أديس أبا حبريتاو تير كبالو أزي مكتل منيستر قدات وتا ناي سعود عرب كتماس مرا دحر زكادو ناي سرح مبتاح ناب هاقرو تمليسيو بغطتا ناب أديس أباقنيو لومي كم زعينت زتن ركباتن أكايدو زركب زلو سرعات بلتقنا نتا أبلع الحزب المنقسن إيرترا بسبب بحرن أفدق بحرن خوف تيزول زلو
ወታደራዊ መናውራን ምንቅስቃስን ስዑድ ዓረብን ካልኦት በዞባ ዝግደስ ሃገራትን መጠንቀቅታና ሃወን ዝርከባ ዘለዋ እዚ ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ናይ ስዑድ ዓረብ ድሕሪ ከተማ አስመራ ናብ አዲስ አበባ ምውንዑ ንስርዓት ብልጽግና እቲ ዘካይደ ዘሎ ሓደገኛ ምንቅስቃስ ደው ንኸብሎ ናይ መወዳእታ መጠንቀቅታ ክህቦ ምዃነን ዝተፈላለያ ምስ ስዑድ ዓረብ ቅርበት ዘለወን መራኸቢታት ምስ ጉዳይ ተተሓሒዙ ጸብጻባት ሒዘን እናወጻ ዝርከባ ዘለዋ ብተመሳሳሊ ናብ ቦምበር ሕብረት አፍሪካ እዚ ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ናይ ስዑድ ዓረብ መርከቢ ምኽንያት ነዚ ኣብ ዞባን ኣብ ዙማያትን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ኣዋጣሪ ኩነታት ንኽፈትሖ ካብ ድቃሱ ንምብር ባሪው ሕብረት አፍሪካ ክሳብ ሕጂ ነቲ ስርዓት ብልጽግና ዘካይደ ዘሎ ሓደገኛ ምንቅስቃስ ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ ኣይኮነነን ተገምቲሉ ንብልጽግና ነቲ ዘካይደ ዘሎ ጻዕታር ተግባራት ብተዛር መንገዲ ኣብ ምትቡዕ ተጸሚዲ ዝርከብ ዘሎ ሕብረት አፍሪካ መሳርሒ ኢትዮጵያን ስርዓት ብልጽግናን ብምዃን ንነዊሕ ዓመታት ክኸይድ ጸንሐ ውደብዩ ምብጻሕ ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ስዑድ ዓረብ ናብ ኢትዮጵያ ሎሚ ከካይድ ውዒሉ ዝርከብ ዘሎ ዝተፈላለዩ ርክባት ውጽኢቱ እንታይ ክመስል እዩ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ሓደ ነገር ጉድ ኮይኑ ዝርከብ ዘሎ ግን ብልጽግና እዚ ዘካይደ ዘሎ ሓደገኛ ምንቅስቃስ ንኩናትን ካልኦት ተግባራትን ካብ ማሕበረሰብ ዓለምን ካልኦት ሓያላት ሃገራትን ሓያል ዝኾነ ዲፕሎማስያዊ ፀቕጥታት እናወሓዘ ይርከብ ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ስርዓት ብልጽግና ምስ ክልል ትግራይ ዘለዎ ጽልእን ቅርሕንትን ናብ ካልእ ደረጃታት ዘሰጋግር ውሳኔ ሎም ወሲዱ ይርከብ ኣሎ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ነቶም ንክልል ኣምሓራን ክልል ትግራይን ከከራኸሩ ዝጸንሑ ከባቢታት ኣብ ትሕቲ ባይቶ ወከልቲ ህዝቢ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ከመሓደሮ ሎማ ኣውፅዎ ዝርከብ ዘሎ ውሳነታት ንብዙሓት ተጋሩ ኣቐጢዑ ይርከብ ኣሎ ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ነዚ ወፂኡ ዝርከብ ዘሎ ውሳነታት ሓደገኛን ዘይቅቡልን ክብል ምላሽ ክህበሉ እንከሎ ጌታቸው ረዳ ብተመሳሳሊ ኣብ ገጻ ትዊተር ቦርድ ምርጫ ኢትዮጵያ ወሲድዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ስጉምትን ውሳነታትን ንክልል ትግራይን ንህዝቢ ትግራይን ዝብድል ኣብ ኢትዮጵያ ካልእ ሓደገኛ ኩነታት ዘምፅእ ስለዝኾነ በቆልጦፍ ከረምን ዳግመ ግምት ክግበረሉ ንጽውዕ ክብል እዩ ጌታቸው ረዳ ብተመሳሳሊ ጻውዒታት ኣቕሪቡ ዝርከብ ዘሎ ካልኦት ሰበስልጣን ናይ ክልል ትግራይ ብተመሳሳሊ ነዚ ተዋሂቡ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ውሳነታት ተቃውሞታት እናስምዑ ይርከቡ ኣለዉ ስርዓት ብልጽግና ምስ ጌታቸው ረዳን ካልኦት ኮራኩርን ኣክላባቱን ብምትሕብባር ኣብ ክልል ትግራይ ተፈናቂሉ ዝርከብ ዘሎ ህዝቢ ምዕራብ ትግራይ ናብ ቦትኡ ንምምላስ ይሰርሕ ኣለኹ ክብል ከም ዘይጸንሐ ቦርድ ምርጫ ኢትዮጵያን ስርዓት ብልጽግናን ሓደገኛ ውሳነታት ምስ ኣሕለፉ ጫውጫው ክብሎ ንከታተልን ንዕዘብን ኣለና ስርዓት ብልጽግና መቸስ ንጌታቸውን ጻድቃንን ካልእ ኮራኩርን ኣክላባትን ናይ ክልል ትግራይ ኣብ ትሕቲኡ ዘስርሖም ዘሎ ቀንዲ ምክንያት ንጥቕሙ እንተዘይኮይኑ ንህዝቢ ትግራይ ክጠቕሙ ኢልካ ፍጹም ዝሕሰብ ኣይኮነን ጌታቸው ረዳ ናብ ሕሞራ ይመላለስ ስርዓት ብልጽግና ብውሽጢ ነዚ ውሳነታት ወዲኡ ሎሚ ብመንገዲ ቦርድ ምርጫ ናይቲ ሃገር ኣቢሉ ነዚ ሓበሬታታት ዘርጊሕዎ ዝርከብ ዘሎ ኣብ መንጎ ስርዓት ብልጽግናን ሕወሓትን ተፈጢሩ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ወጥርን ወተሃደራዊ ምሰሓብን ናብ ካልእ ደረጃታት ዘሰጋግር ነዳዲ ተኸስኪሱ ይርከብ ኣሎ ክልል ትግራይን ሰራዊት ትግራይን ተወለድቲ ክልል ትግራይን ኣብ ሓደ ብምዃን ንስርዓት ብልጽግና ካብ ስልጣኑ ዝኣሊሉ እዋን ድሮ ተቃሪቡ ይርከብ ህዝቢ ትግራይ ነዛ ዘላ እዋን ጸኒዑ ምስ ሰራዊት ትግራይ ሓቢሩ ክሰግራ እንተዘይኪኢሉ መጻወቲ ስርዓት ብልጽግናን ልሂቃን ኦሮሞ ክኸውን ኣብ ቅድሚኡ ዘሎ ዓበይቲ ዕድላት እዩ እዚ ሎሚ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ሂብዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ውሳነታት ነቲ ኣብ ኢትዮጵያ አንጸላሊ ዝርከብ ዘሎ ሓደጋታት ኩናት ናብ ካልእ ነጥበ መቐይሮን ናብ ካልእ ጉዳያትን ዘሰጋግር ኮይኑ ይርከብ ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ኣዳልዩ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ዝጸናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ ምሸት ደክሬም ፈንቅል ኤሪ ሚዲያ